پيرل، مون هميشه شاعري توکي ئي ڏني آ. هاڻي ڀائو کي مون گهرايو آ، عمران نالو آ هن جو. هاڻي مون شاعري انهي کي ڏني آ، منٿون سنٿون ڪري ته منهنجي شاعري مان چيو ڳاء، هاڻي ڳائڻ ڪجهه انهي کان به سک. ڪيئن ڳائبو آ. پنهنجو به ستياناس ڪيئي، منهنجي شاعري جو به ستياناس ڪيئي. خوار ڪري ماريو آ تو مون کي. هاڻي مون گهرايو آ عمران علي کي، لاکو صاحب آ پاڻ. جي جي ڀوتار سائين جي جي. حاضر حاضر. ۽ جيڪو هينئر هي ڪلام ڳائيندو اهو منهنجو ڪونهي، هو پرائو آ. جيڪو مون لکيو آ ان کي ڏنو آ، اهو به ڳائيندو پر ان کان بعد ۾ ڳائيندو. پر ان کان سک، هي ڳائي هينئر ان مان سک. تار سائين جهڙي توهان جي شاعري آ اهڙو ته ڳايان ٿو، ايترو ويل مان به ناهيان، پر مان به خانداني فنڪار آهيان. سڄي رات جي محفل ٿيندي. هي سڄي رات مون وٽ آ، اڃا منهنجا مهمان به اچڻا آهن. ڪمدار کي چيو اٿم انهن کي کڻڻ ويندو. مهمان به ايندا منهنجا ۽ سک پيرو پٽيل سک. ابا اهو جيڪو مون وارو نئون ڪلام آ نه ان کي به ياد ڪجانء ۽ مون کي ڳائي ٻڌائجانء. ڀوتار سائين ابا ڪهڙي وزن ۾ ڪلام توهان لاء ٺاهيو آ؟ ابا وزن جي ڳالهه ڪر ئي نه اڃا مون ان کي توريو نه آهي. پنج ڪلو 10 ڪلو جي ڳالهه ئي ڪانهي مڻن ۾ آ. ادا ٻڌاء. هزار ماڻهو هزار مهڻا. ملن ٿا مون کي پون ٿا سهڻا. هي حال دل جو مان ڪيئن ٻڌايان. هي حال دل جو مان ڪيئن ٻڌايان. رهين ٿو مون کان پري او سائين. هزار ماڻهو هزار مهڻا ملن ٿا مون کي پون ٿا سهڻا. ايڏي جدائي ايڏي جدائي ڇو جيئري مون سان. توکي ته واجب ناهي او سائين، ايڏي جدائي ڇو جيئري مون سان، توکي ته واجب ناهي او سائين، ڏکن جون راتيون سورن جا ڏينهڙا، مون کان هي وسري ناهن ته وڃڻا. هي حال دل جو مان ڪيئن ٻڌايان، رهين ٿو مون کان پري او سائين، هزار ماڻهو هزار مهڻا، ملن ٿا مون کي پون ٿا سهڻا. اچين ٿو تون يا گهرائي مون کي، ٻنهي مان هڪڙي ته ڳالهه مڃ. اچين ٿو تون يا گهرائي مون کي، ٻنهي مان هڪڙي ته ڳالهه مڃ. ڪندين ڪو ميلو مٺا به مون سان، رسڻ ٿو ڄاڻي رڳو تون رسڻا. هي حال دل جو مان ڪيئن ٻڌايان، رهين ٿو مون کان پري او سائين. هزار ماڻهو هزار مهڻا، ملن ٿا مون کي پون ٿا سهڻا. ڏس گلاب پٽ، تون ڌاريو ناهين، منهنجي سئوٽ جو پٽ ۽ ٻچو آهين، پر پنهنجي پيء کي سمجهائي، اهو سٺو نٿو ڪري. چاچا، آئون بابا کي ڏاڍو ٿو سمجهايان، پر بابو منهنجي مڃي ئي ڪٿي ٿو. مون سوچي ڇڏيو آهي. منهنجي ڀيڻ جي عمر وڏي ٿيندي ٿي وڃي ۽ مان پنهنجي ڪلهن تان اهو بار لاهڻ ٿو چاهيان. ها چاچا، پوء ڏيو نه موڪل شادي جي. تڪڙ نه ڪر، تڪڙ نه ڪر. او ڄٽ، هون به چوندا آهن تڪڙي ڪتي انڌا گلر ڄڻي. ها چاچا، ٻڌايو. مون سوچيو آهي ته تنهنجو پيء راڳ جي پچر ڇڏيندو ۽ انهي جي ڪري اسان پاڻ ۾ ٺهي ڪونه سگهنداسون. مان پنهنجي ڀيڻ جو رشتو ٻي جڳهه تي ٿو ڪيان. ته پوء منهنجي هڪڙي شرط آ. چاچا مون کي توهان جي هر شرط منظور آ، بس رڳو مون کي شادي جي موڪل ڏيو. منهنجي هڪڙي ڳالهه ڪن کولي ٻڌ. ماني پنهنجي پيء کي سمجهائي ته هو راڳ ڳائڻ جي پچر ڇڏي. ۽ جيڪڏهن نه ڇڏيئين ته صرف توکي هڪ هفتي جي مهلت آ. ان هفتي ۾ به جيڪڏهن پڻهين کي راڳ ڳائڻ جي پچر نه ڇڏايئين ته پوء منهنجي طرف کان اها مٽي ڪينسل سمجهه. جتي مون کي سٺو لڳندو مان پنهنجي ڀيڻ کي اٿاري ڇڏيندس. سمجهئي؟ چاچا اسان پنهنجي طرفان پوري ڪوشش ڪنداسين پوء وڌيڪ هن جو نصيب. باقي لڳي ڪونه ٿو ته ڪو بابا اسان کي چوڻ ڪندو. ٺيڪ آ چاچا ٺيڪ آ آئون ڪوشش ڪندس. ڪوشش نه پر ان ڳالهه تي عمل گهرجي نه ته نقصان تنهنجو ٿيندو ۽ مان ان جو ذميوار ناهيان سمجهئي. ڪمدار او ڪمدار. ڇا اڙي؟ اڙتي تي چانهه جو چڪو ته پيار اصل مٿو ڦري ٿو. منهن اٿئي ڀلو چانهه جو. بريانڙي هجي نه مرگڙي ۾ پوء ته مزو ٿي ويندو. ها سائين بريانڙي ڄڻ اٿئي توهان جي وڏن جا ڪانڌ پا. رئيس جا خاص ماڻهو آهن. خاص ماڻهو رئيس. اهڙا ننڍا هو جو ائين. اسان کي نه کارائيندي پاڻ به ته رئيس جي ٽڪر. جي ڀوتار. ڇو ٿو منهنجي تون دوستن کي تنگ ڪرين. هي ته ڏسين ته حالت هن جي اسان سان وڙهي ٿو. اڙي منهنجي دوستن سان نه ڀوتار نه. بس وڏا رئيس اسان هاڻي وڃون. رئيس توهان ڏس. ائين ڪيئن ويندو موالي مان توهان تي خرچ پيو ٿو ڪيان مٿي اٿي ويهه ويهه هيڏانهن ويهه اٿي اٿو مٿي ويهو مٿي ويهو. اٿ اٿ اڙي اٿ. اٿار هن کي اٿ مٿي ويهارينس. ويهه ويهه اڙي. وري جو ڪرسي تي سڌي ڪري. ويهه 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 ويهه. ڪمدار. جي ڀوتار. منهنجي مهمانن کان معافي گهر. مان ڀوتار. ها تون منهنجي مهمانن کي تو تنگ ڪيو آ. خير آ ڪا ڳالهه ناهي موالي. بابا معاف ڪجو مون کي. معاف ڪيوسين. وڃ هاڻي برياني ۽ چانهه جي کاڌي چئي اها کڻي آ ته پوء توکي معاف ڪيوسين. هل هل کڻي آ. حاضر ڀوتار. موالي توهان ويهو ته مان شاعري لکي ايندم نئين وري اها کڻي اچان وري توهان کي ٻڌايان ٺيڪ آ. وري ڀوتار اچي اسان جو مٿو ئي کائي ويو. بابا بابا خدا کي مڃ هن راڳ ڳائڻ جي پچر ڇڏ. ڇورا ڇو اڙي ڇڏيان راڳ جي پچر سر تال لئي سڀ ڪجهه ته اچي ٿي ڪو ائين بي استاد بي گرو ٿوري آهيان راڳ جي پچر ڇڏ روز اچو ته مٿئون پيو راڳ جي پچر ڇڏ. ڪونه ڇڏيندس راڳ جي پچر. بابا جيسين تون راڳ بند نه ڪندين نه تيسين ادائي شادي ڪونه ٿيندي. ۽ چاچو عبيد چئي ٿو مان ثمينا جو سڱ ڪنهن ٻئي کي ٿو ڏئي ڇڏيان. بابا آئون ثمينا کان بغير نٿو رهي سگهان مهرباني ڪر خدا کي مڃ راڳ جي پچر ڇڏ يار. اڙي اهو عبيد عبيد ڏسان سڱ ڪيئن نٿو ڏئي مفت جو سڱ ٿس ڇا اسان جو عيوض رهيل ٿس ڏسان ته ڪيئن نٿو سڱ ڏئي. پر بابا بابا هو ڪونه مڃيندو. مان هينئر ئي ٿو وڃان. وڃ ٿو اديء کي وٺي اچان. جيستاڻي ثمينه جو سڱ نه ڏيندو تيستاڻي مان به ڇڏڻ وارو ناهيان. سڱ ڇو نه ڏيندو؟ مان ئي ڇو ٿو وڃان. وڃ ٿو سلطان وڄايانس. سڱ هن جو وڏو به ڏيندو. اهو ايترو معتبر آ. توهان هلو، مان هينئر ئي ٿو وڃان. اهڙو سر ٻڌائيندوسانس جو ڪڏهن ٻڌو ئي ڪونه هوندي. اچو ڀوتار اچو اچو ڏس ڏسو ڀوتار انهن جا ڪم ڏس هي سڄو ڪن ڪيو ويٺا هي ڏس ڪچرو هي ڪن ڏس ڀوتار. اڙي هي هتي ڪن ڪيو ويٺا آهيو. رئيس جا خاص ماڻهو آهيون. ڪمدار هاڻي نه ڇڏينداسين. اهي ڏنڊا هاڻي ڀنگ کي نه تنهنجي مغز ۾ هڻنداسين. اٿي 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 هل مون سان هل هل ادي هل هل مون سان گهر هل هل هل. تا هلان پر ڪيڏانهن هلان؟ منهنجي گهر هل بس. جيستاڻي هن ڇوريء کي سڱ نه ڏيندو تيستاڻي توکي ڪونه ڇڏيندس. اچ گهر هل مون سان. هونء به چوندا آهن نه. اٽي تي اٽو، کارو نه ڪو کٽو. اچ ته هلون مٿي. ادا پر صبر ته ڪر مان پنهنجو ننڍڙو ته کڻان. کڻ کڻ ننڍڙو کڻ کڻ. اچ اچ هل نڪر هتان نڪر هتان. منهنجي غيرت اڄ مٿي تي چڙهي وئي هل. ڪمدار او ڪمدار. جي جي ڀوتار جي ڀوتار. هي ڪاڏي ويا؟ ڪير بابا؟ هي منهنجا مهمان نظر ڪونه ٿا اچن. مهمان؟ ڪهڙا بابا مهمان؟ اهي موالي؟ بابا انهن موالين کي ريس موچڙا هڻي بيستو ڪري ڪڍي ڇڏيو. اهي ليٿڙيون پائيندا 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 اهي ويا ئي ڀڄي. اڙي سڄڻ خان جي اها جرئت جو منهنجي مهمانن کي بيستو ڪري ڪڍي. ٺيڪ آ اچي مان ڏسان ٿو انهي کي. سڄڻ خان او سڄڻ خان. جي ادا سائين. سڄڻ خان مون کي تو ۾ اها اميد نه هئي. ڇو ادا سائين مون ڇا ڪيو آ؟ سڄڻ خان تو منهنجي آيل مهمانن کي منهنجي اوطاق تان ڪڍي ۽ ڀڄائي ڇڏي پر ڇو؟ پر ادا سائين ڪهڙا مهمان ڪاٿون جا مهمان؟ اهي ڳوٺ جا موالا چنڊا نڀاڳا هنن کان ڳوٺ جا ڪتا ئي نفرت ٿا ڪن. ڪتا به نفرت ڪندا آهن ان جو مطلب مان ڪتن کان به پري آهيان. نه نه ادا سائين منهنجو اهو ته مطلب نه هو. جي اهو مقصد نه هئي ته هينئر جو هينئر وڃي منهنجي مهمانن کي ڳولي ۽ مون وٽ وٺي آ. ادا سائين مون کي لاچار ڪونهي ڪو مان وتان انهي موالن کي ڳوليندو مون کي ڪو لاچار ڪونهي ڪو. ڪمدار. جي ڀوتار. مان سڄي ڳالهه سمجهي ويو آهيان ڪمدار. اها شرارت تنهنجي آ. نه ڀوتار منهنجي ڪهڙي شرارت آ بابا. پٽ آئون به شاعر آن. ماڻهو جي شڪل ڏسي پڙهي سگهان ٿو ته اها شرارت تنهنجي آ. جيڪڏهن منهنجا مهمان نه مليا ته توکي ئي منهنجي شاعري ڪمدار ٻڌڻي پوندي. او بابا الله کي مڃيو قرآن کي مڃيو شاعري نه ٻڌايو باقي ٻي ڪا ڀلي سزا ڏيو. بابا ٻي ڪا سزا ڏيو باقي اها شاعري مان ڪونه ٻڌندس بابا. منهنجي شاعري توهان جي لاء سزا آهي. نه بابا. منهنجي شاعري هينئر توکي ٻڌڻي پوندي. مجبوري آ ٻڌاء بابا. يار انهي ڏينهن به ڪمدار مون کي رئيس کان پادر کرايا ها پر همراهه ته مون وارو ڀڄي ويو. هاڻي بدلو وٺان ته ڪيئن وٺان آخر مڙس مڙس جو مست هوندو آ. پلاند ڪبو پلاند ڪبو پر ڳائي وڄائي ڪبو. اڙي اهو شوڪو بدمعاش ته نه آهي؟ ها هاڻي ڪا ٽرڪ وڙهايان انهي کي ورغلايان پوء ڪمدار کي پادر کرايان پوء وڃي منهنجو بدلو ٿيندو. ڇوڪرو بدمعاش تون آهين؟ اڙي ڇا ٿو چئين؟ مان نه ٿو چوان ڪمدار پيو چوي. ڪمدار جي اها جرئت جو مون کي اهڙا لفظ ٿو چوي. اڙي ٻڌاء ته اهو ڪٿي ملندو؟ اهو ٻني تي ڪم پيو ڪري مان اچان پيو نه پوء چيو ته ٻني تي هينئر ئي هلو ڏسون. هل هل. ري ڪمدار اهو تون آهين جيڪو مون کي ٿوڪو بدمعاش ٿو چئي. نه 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 او اڙي الله الله. اري ڏي خبر ڦٽائيندي موالي ميزائل سان. نه مان. پلاٽ ٿي ويو خير سان. او با نه نه ڦٽائيندس. اڙي اڙي يا حسين با. اي او الله. نه ڇڏيندومانء نه ڇڏيندومانء رئيس کي دانهن ڏيندومانء. هاء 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 با ڏسان نه ٿي سگهان الله با. هي هي. ڇوڪو بدمعاش ڏاڍا ننڍا هڻي ويو. لاڙي او با آهي ڪو او با ڪو آهي. ريس کي دانهن ڏيندس. رضيا او رضيا ثمينه رضيا نظر نٿي اچي. ادا ڀاڄائيء کي ته ادا پيرو وٺي ويو آهي پنهنجي گهر. پيرو وٺي ويس پر ڇو؟ الائي ادا وڏي ڪاوڙ ۾ پئي لڳو ڀاڄائي کي وٺي ويو. ڪاوڙ ۾ هو ۽ وٺي ويس مان ڏسانس ٿو ڇا جي لاء نڀاڳو وٺي ويو. يا الله پاڙ پٽڪا نه ادا پيرو جي اسان به ان مان اچي ڦاٿا آهيون. نه ڪو ڀرت ڀرڻ ٿو ڏي نه ڪو ماني منهنجي ڀاء کي کائڻ ٿو ڏي سڄو ڏينهن بس ڪروڌ اٿن.